خیر جان آرٹ اکیڈمی گوادر۔ بزاں مئے مدام جہد ہمیش انت کہ ما مہلوک ءَ گیشا چہ گیش وتی ازم ءَ گوں دلگوش بکنیں۔ ہمے اوست ءَ سید ہاشمی اکیڈمی گوادر ءَ مارا ذمہ واری داتہ کہ ما سید ءِ بوتن ءِ روچ ءِ درگت ءَ چیزے جوڑ بکنیں۔ گڑا ما نشت ءُ جیڑت کہ ما چی پیش بکنیں۔ ما مانگیشتیں، مئے ہیال ءَ ہچ آہگ ءَ نہ ات۔ یک وہدے مارا گمان بیت کہ سید وَ است انت، سید نمیران انت، گڑا چیا ما سید ءَ گوں دیوانے مکنیں؟ بیایت ما شما درست واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ وتی اے دیوان ءِ تہا وش اتک کنیں۔ درستاں پیش واجہ مئے اولی جست اش انت گوں تو کہ بلوچ راج ءِ باروا اے گوشگ بیت کہ اے چہ عرباں سیادی داریت، لہتے گوشیت ہندوستانی قومے، لہتے گوشیت آرین قومے۔ واجہ تئی ہیال ءَ بلوچ کئے انت ءُ چہ کجا اتکا؟ بژن انت کہ لجیگ ءَ وتی بندر ءُ بیہ ءَ بیلے، گوش ئے تازی وتا بیلے دگہ تاتار۔ بیا بند کمرزان ءَ کناں گوں ترا دیوان، تئی بیہ ءُ بن ءُ بندر ءَ گیشیناں پہ گیشوار۔ بہ شیز چو سولا تئی پاد اتکگ ماں وارزم، سیستان تئی بنگش ءِ بندر دل ءَ ساسار۔ اے بے بنیں باوستے نہ ایں، گواچنے راستیں۔ شاہنامہ ءِ تاج بخش ءُ یلیں رستم ءِ گیرار۔ دومی مزن لڈ بوج ءَ گوں ہم سنتیں راجاں، ہیرکاں زر ءِ روبرکت ءَ البا تئی بوجار۔ واجہ بلوچ راج دلیر ءُ زامجنی ءَ مشہور انت۔ مرچی زوال ءِ آماچ انت۔ زانتکار گوشنت، عروج ءُ زوال یک ارتقائی سائیکلے۔ مئے قوم ءَ عروج ءِ روچ ءُ شپ دیستگ انت کہ مرچی زوال ءِ دیمپان انت۔ باریگ ہمک راج ءَ جہانگیری ءِ دیستگ، باریگ تئی راج ءِ یلیں کورش ءِ ڈاہار۔ پہ گواچنی ایران ءِ شہنشاہی ءِ بنلات، 2500 سال انت کہ ایر کرتگ مڑادار۔ چہ ملیں مزن کورش ءَ داں داریوش ءِ سہمی، 30 سال ءُ 200 سال تئی راج جہاندار۔ واجہ، تئی ہیال ءَ ہکامنش کئے بیتگ؟ ہکامنش یا آمنش یا شرمنش یک انت۔ ٹکے پہ بلوچ راج ءَ مزن منگہ ءُ نامدار۔ داں آمنش سرکار اتاں ایران زمین ءِ، پہ بیریں بلوچ راج ءَ نہ ہکل نہ بیہار۔ واجہ، گڑا ہما دور ءَ بلوچانی سلطنت ءِ سیمسر داں کجا بیتگ انت؟ چہ بہبل ءُ سندھ کہبل ءَ داں روس ءِ بدرنگاں، تئی زام ءِ زہار، بیم ءِ بیہار، بور ءِ کٹکار۔ واجہ، ہمے ڈیھ ءُ دمگاں بلوچاں داں چنت وہدا حاکمی کتگ ءُ پدا چتور چہ آہاں پچ گرگ بیتگ انت؟ چہ کورش ءَ رند ننگریں داریوش بزرگ ءَ، سیمسر تئی شاہ بیتیں انگت داتگ انت شاہار۔ 30 سال ءُ دو کرن سرجم ءُ داریوش سیوم ات، پاد اتک ماں سوبیں زراں اسکندر ءِ آچار۔ داریوش ہم اسکندر ءِ توپان ءِ دپا کپت، گوں باجو ءُ گوں چنواں بوت لیپگ ءُ پتار۔ واجہ، اسکندر ءَ چہ رند مئے بلوچانی دیمتر ءِ روچ چون ءُ چتور گوستگ انت؟ ہم نشاں رند ماں ایران زمین ءَ ہر ٹک ءِ شہنشاہ پہ بلوچ کینگ ءُ کستدار۔ سک سرپد ءُ اے سک سریں، سک مریں راج ءَ شنگزی سما رینتگ انت۔ توپان و مزن آر۔ دور دور نوشروان کہ وتا عادلے نامت، درد وار پہ کیا بوتگ و پہ کئے بدیں ہونوار۔ سوب کرت انوشروانا گوں کرداراں گرازی، عادل وتی رہجے پہ بلوچ رستر و بدکار۔ واجہ، مارا اے بگوش کہ نوشیروان ءِ ظلم ءِ آماچیں بلوچ گڑا کجا شتنت آباد بیتاں؟ باز ٹک ءَ چہ بے وسی ءَ نرمبینت وتی ہنکین، گیشتر مزن ہانوادہاں بستنت وتی بار۔ چہ رستریں بدباج بری ءَ ایمنیں شہراں، باہینت بزیں دیواناں گل و شادہیں شاہکار۔ گڈی ہمے لڈ بوج ءَ گوشنت میر جلالان، بوت پہ گلیں مکران و پہ رو آسان ءَ رہوار۔ چہ میریں جلالان ءِ کٹم دہن ءِ کماشاں، جوانیں سر و جوان پشپد ات میر شیہک ءِ شرکار۔ چہ شیہک ءَ رند چاکر ءِ نام پرشت ماں ملکاں، سیبی و کلات ءِ ترسیں راج بورانی واکدار۔ میر چاکر خان رند کہ بلوچانی میر گوشگ بیت، یک سردارے بیتگ۔ مئے قوم ءَ انگتا فیوڈلزم ءِ بزاں سرداری نظام ءِ پوشاک چہ وتی گورا نہ کشتگ۔ واجہ، تئی چماں اے شریں نظامے؟ سرداری ءِ شر و بداں ملکاں وتی پاریز، چے کیچ، چے سرباز، چے بمبور، چے لاشار۔ بے سردریں راج واجہاں آریپی بہا کت، زربندگیں راجے تہی زربندگیں راجدار۔ گورم تہی گژن آدروہیں کوشیگ نہ دوشیگ، زار پہ میہیں گوالا چے ڈکار چے تردار۔ بلوچی لبزانک ءِ تہا واجہ تو ملا پازل ءِ کچا گیشینت کنے؟ چہ بنگشا داں آسرا ہر باریگ و دہرے، پازل ماں گہیں لچا گوشاں کاروان سالار۔ بے جیڑہا شاہانی شہنت لچا گوشانی، بے شبو و بے شک و گمان من و مجومبار۔ یک گالی ءِ نیل بومیں زرا بے وس انت سسا، ہر گالی ءِ گیشوارا دگہ دپترے پکار۔ پازل کہ گہ و منگہ و بے دروریں روچ انت، ساڑایاں گلیں لچہ گوشاں ماہ انت و استار۔ گوں پازل ءِ گالاں گہیں گلباگ تئی لچہ، بے پازل ءَ چو گیدگ و چو بون و چو پتار۔ واجہ، مئے لبزانک ءِ تہا پازل ءِ وڑیں شاہ لچہ کار و تئی وڑیں زبان زانت ہم است، گڑا پرچا مئے زبان ءَ دیمروی نہ کتگ؟ تئی راج و زبان ہر دو شتنت زر ءِ وڈالاں، پہ بنگ و پہ بنگانی گلاں کرتگنت بیگار۔ بنگاں ترا انگرتگ گوں گپسگ و وکگ، زردار انت و بدکار انت و سردار انت و سرکار۔ انی میڈیا ءِ دور انت، اے دور ءَ ہم ما پشت ءَ پش کپتگیں۔ مارا چی کنگ لوٹیت؟ نوک درگتے پر اتکگ پہ تئی راج و زبان ءَ، بے پتی ءَ ہنگار و بہ بے ہمدل و جتکار۔ دژمن پہ تئی راج و زبان اگرب و پہر انت، تو بے وتیں دینداری ءِ امروز تئی دینکار۔ واجہ، باز کس ءِ گوشگ انت، امروز ءِ گپاں مہ کپ، گار و گمسار بئے۔ اے راست انت؟ امروز ءَ مڈوبار کہ راہ دربر انت پہ تو۔ گوش گر چمے امروز ءَ نہ بیت شرتریں پنتار۔ دل وارگ ءِ کہ لہگریں روچاں ترا گپتگ، روچ لہگریں اولاک انت پہ نیکی اشاں ساٹار۔ ایر دئے گوں درداں نیم شپے بے ترک و تواریں، بلکیں بہ بیت ایناریں دل ءِ گلزمین گلزار۔ ہر چیزی ءَ شررنگی و براہداری یے مان انت، شر رنگی و براہداری تئی عاریفیں کردار۔ واجہ، ما تئی شاعری ءِ باروا لہتے جست ترا گریں کہ ہما وہدی لہتے شاعراں ہمے گوشتگ، سید ایوک گرانیں و بے مانائیں لبزاں کمائیت و ہمیشاں شعر گوشیت۔ گرے کہ تہی گپسگے پسو من نداتگ، من کاروان سردار تو گپسوک بہ گپسار۔ گپتار ءِ زرہمبار منی گالانی نکانے، سئے شر و دو ٹانٹار تہی لچہ ءِ پاسار۔ نا سرجمیں واہگانی درانگازی ءِ موہ برسیت، چی گوشے؟ بے واہگا بے زند و سما کنت ترا زنداپ، گل واہگے ایرجیگ مدام زندگ و ساہدار۔ وام کرتگیں صد زند نمیرانیں مناں گوں، بانوری ءِ نیم بیلے بدل زور و پدا بیار۔ واجہ، تو گال ءِ مانا و تشریح ءَ چون و چہ پیم گیشین؟ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ گال نام منی، نام تہی، نام ہدائے، بے گال ءَ من و تو او ہداوند مجاں گار۔ واجہ، تئی ہیال ءَ تو وتی کتگیں کار و گال و گپتاراں داں استیں دور ءَ نمیران و ابدمان ئے؟ آریپیں کتابانی قلم نستگ مروچی، دپتر منی شاہزانتی ءِ تاہید و گور ءِ آر۔ کورم منی ہنگرتگیں یک دانکی ءِ سر برانز، گلباگ ءِ گہیں زند گلیں گالی ءِ چمدار۔ داریوش ءِ دوارجاہ کج انت؟ کوروش گوں کہیباں، گوں مجتی گالاں وتی من مجتی پادار۔ انچو گوشنت، شاعری ارزانیں کارے نہ انت و تئی شاعری ءِ دروشم سبحان اللہ۔ واجہ، مارا اے بگوش، تو وتی بے دروریں شعر چون و چتور پر بستگ انت؟ بانوری پر بندیت و سالونکی سماریت، دستونک و جوکاں منی گال پروریں داتار۔ گوں پرشتگا ہیر دینت پہ منی زردا، سرحال ہما راہدربرئے نیکیں منی گپتار۔ بریجان و درانگازاں من شور گپتگیں گالاں، ہوناں جشگے زرتگ و سورینت دل ءِ الکار۔ گڈسرا تئی نام ءِ ہمراہ مدام دگہ یک نامے کہ گرگ بیت، بزاں سید ءِ ہانل۔ وتی ہانل ءِ باروا تو چی گوش ئے؟ چہ ہانل ءِ ساڑایاں اشاراتے بیان کت، پر بوتنت پری حور چہ ہاوند ءَ گلگدار۔ چو دریں کتاب ءَ دوئیں دستانی دل ءَ ات، ہر ونتگیں گالے پہ ادب ونت 200 بار۔ پہ دانکی ءِ اومان ءَ سرت لنٹ ءِ کنکے، صد کن کہ ببئے، کنت چہ کن کہ ببئے تیجار۔ بس کن سید بس کن، سید توبہ بکن توبہ۔ بس کن سید بس کن، سید توبہ بکن توبہ۔ ہاوند ءِ گلا مٹ مکن، جوریں دپا دار۔ اے دراہیں جستانی پسو سید ءَ ماں وتی کتاب گسد گوار ءَ داتگ انت۔ ما اے جہد ءَ چکد ءَ سوبین بیتگیں، شما مارا گوشت کن ئے۔